اڙي ٻڌو منافق، اسان جي عزت الله ڪئي آ، تون ڪيڏيون به ڪوششون ڪر، پر اسان کي ڪيرائي نه سگهندين. چوندا آهن، جيڪو ٻئي جي لاء کڏ کڻندو آ، اهو پاڻ ئي ان ۾ ڪرندو آ. ۽ ها ٻڌ پٽ، غيرتي جو ڪم هوندو آ، سرعام مقابلو ڪرڻ. مان توکي چئلينج ٿو ڪيان، اگر دم اٿي ته اسان سان سرعام مقابلو ڪر. ۽ ها، عزت ذلت الله جي هٿ هوندي آ، اگر عزت جي لائق هوندين ته الله توکي عزت ڏيندو. باقي منافقت ڪندين ته عزت جو نه لعنت جو حقدار هوندين، لعنت جو حقدار هوندين.